السلام عليكم ورحمة الله وبركاته. يا شباب يا بنات، فريقي باتو فريقي بيكي غردا ورنه বুড়া রোজু আমর করে, খরাফি রোজু আমর করে, আর বালাহামতু মানা করে, আর বালাহাম গত্য নদে, আর বালারা সামাদিও খরচ নগরে, আর ইতারা আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলারে ইয়াত নগরে, আর ইতারা আল্লাহর রহমত তো দূরে, আর ইতারা বেশি খরাফ মানুষ। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা ফারিকি বাখন না কোরআন মধ্যে ফোনজে المنافقون والمنافقات بعضهم من بعض يأمرون بالمنكر وينهون عن المعروف ويقبضون أيديهم نسوا الله فنسيهم إن المنافقين هم الفاسقون أريترا زترا خرف خمغري আর খারাপ আমরজু দাওয়াত দে, আর বালাহাম নগরে, আর বালাহাম গত্য দে মানুষরে। আল্লাহ সুবহানাহু জাল্লা জালালু তার আল্লাহ কি ওয়াদা রাখতে দেছ, আউয়াল সেই তারারে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা জাহান্নামত দিব। আল্লাহর রহমত দূরে, ইতারা আবাদুল আবাদ দাইমান জাহান্নামত আযাবত তাকিব। الله يكرم المهر كيف ونفر. وعد الله المنافقين والمنافقات والكفار نار جهنم خالدين فيها هي حسبهم ولعنهم الله ولهم عذاب مقيم. او باي او بون فريق باتو باستكو الله سبحانه وتعالى رر باسك فريق باتو نفاقتو ار الله سبحانه وتعالى رر هر برهم حفظ الجرك. اخواني اخواتي فريق فوله يديبا المنافقون والمنافقات الله يعرضون هر مسلمان ره فريق باتو باسك عكس فريق يبار ارجو فريق فنو زي فريق كوي بايره باي مدد غري بونره بونه مدد غري بالا رجو আর বালা রোজু দাওয়াত দে, আর বুড়া তুরুকে, আর ফাস্ত নমাজরে কায়েম করে, আর যাকাতর আদা করে, আর ইতারা আল্লাহর হুকুম মজিন রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম তরিকা মেনে চলে, ইতারা ইনগুল আল্লাহ হিরদে আল্লাহ ইতারা রহমত করে আদর করে। আল্লাহু আকবার। تفضل. والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله إن الله عزيز حكيم. فريق بالا فريق إبارة مؤمن ند ما يفوين مرتين دوري الله سبحانه وتعالى كي ديبو ترى الله يترى لك وادرك الله سبحانه وتعالى ترى جنة ديبو خندلا جنة أنهار سي أشجار سي عندلا غرد ديبو دو قوم شندور الله سبحانه وتعالى ترى غرد ديبو أرى الله سبحانه صبر نعمت كي ديبو هبرنا أحبتي في الله. يا شباب يا بنات، الله سبحانه جل جلاله ترى الله رازيوبو يم بشي برو أريم بشي عظيم ياند الله فوز أرنين سنة. سبحان الله يكون المكي غرفنا. وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر ذلك هو الفوز العظيم. الله سبحانه جل جلاله أرى الدون أرى مؤمن البطر قرك الله سبحانه وتعالى أربلا رزو داود دي بالله أربلا التركي بالله الله سبحانه وتعالى أرى توفيق دوب على الله سبحانه وتعالى على النفاق التو بورتو هار خرافي حمد تباسوك وخاصة مقطعان زي نشر قري. جزاكم الله خير. هذا والله أعلم، وصلى اللهم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.